ساڑے چینل پر نویں بھیناں بھرا، انہاں گزارش کرنا کہ ساڑے چینل کی سبسکرائب کرو، شیئر کرو، لائک۔ ٹھارے نے اندر ایک بہت ہی بڑا جناب ساڑا جانوراں نا ڈیرا ہے جناب، اس ڈیرے پر آئے ہیں جناب۔ جناب ڈیرے نے مالک جناب ساڑے بھائی چوہدری سہیل صاحب تے انہاں نے والد جناب چوہدری ٹھیکیدار عبدالغنی صاحب۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں اسرار احمد، تساں تکنے پے ہو یوٹیوب چینل اپنا پیارا ٹھارا۔ امید کرنا تساں سارے بھیناں بھرا خوش باش ہوسو، جتھا بھی ہوسو، ہسنے تے مسکرانے ہوسو۔ ایک نویں ویڈیو گھنی سوہنا بھرا سوہنے سامنے حاضر ہویا جناب۔ اج اساں اپنے ٹھارے نے اندر ہی موجود ہاں۔ جگہ دسنے سے پہلے میں جیہڑے ساڑے چینل پر نویں بھیناں بھرا انہاں گزارش کرنا کہ ساڑے چینل کی سبسکرائب کرو، شیئر کرو، لائک کرو تے بیل آئیکن نے بٹن ہی دبو تاکہ اگلے اچھنے ویڈیو نی نوٹیفکیشن جلدی لبھی جائے۔ اس کے بعد جناب اساں ٹھارے نے اندر ایک بہت ہی بڑا جناب ساڑا جانوراں نا ڈیرا ہے جناب، اس ڈیرے پر آئے ہیں جناب۔ جناب اس ڈیرے نے مالک جناب ساڑے بھائی چوہدری سہیل صاحب تے انہاں نے والد جناب چوہدری ٹھیکیدار عبدالغنی صاحب، انہاں نے ڈیرے پر آئے ہیں جناب۔ اج انہاں نے ڈیرا چیک کراساں، نال گلاں باتاں وی انہاں نال کرساں تے انہاں نے گھر جلساں جناب، اتھا کچھ انہاں نے گھر ہی جانور ہن، او تساں دساں۔ تے ہن اساں جلنے آں جناب اندر ڈیرے نے، تے تساں اندر جلی تے اس نا وزٹ کرانے آں تے گلاں باتاں کرنے آں۔ امید کرساں ساڑی ویڈیو پسند آسی تے نال ساڑے چینل سبسکرائب لازمی۔ ہاں پردیسی لوک وے، اسی ہاں پردیسی لوک وے، اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او کونا ٹٹیا وے ونگ نالوں، اک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ اک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ اساں دور وطن توں ہو گئے آں، او کر یاد وطن کوں رو پئے آں۔ تقدیر لکھیندی عرشاں تے، ساڈے لیکھ چ لکھیاں دوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ کوئی ساوی وے سرمایہ، اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ او ساڈی یار جوانی رل گئی آ، او ساکوں اپنی ہوش وی بھل گئی آ۔ ساڈے سجناں اتھروں رکدے نہیں، جی، اس وقت تکی سکنے بھائی سہیل ساڑے نال موجود ہے جناب، انہاں نے بھرپور تعاون اساں اتھے آئے ہاں۔ بھائی سہیل نال گل بات کرنے ہاں، انہاں نی زندگی نی مصروفیات پچھنے ہاں، فیر اساں کی دسن جناب اتھے جیڑا انہاں کول مال شال آ، مڑی تے کیا کوئی انہیں بنے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی کیا حال ہے، ٹھیک ہی ہونا؟ الحمدللہ، تساں سناؤ، صحت سیٹ؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ تو بھائی میں گل دسو کہ جناب تساں کول جیڑے کل ڈنگر اتھے کتنے ہیں؟ کل ڈنگر تقریباً بنی جانے 25 30۔ جی جی۔ تے جنہاں چوں گائیاں کتنیاں تے منجیاں؟ چھ ست گائیاں ہی آں، جی۔ باقی 12 14 منجیاں، کوئی نکے موٹے بچھیاں کٹے۔ تے انہاں نے خوراک وچ کیا گیا؟ انہیں خوراک ہی ہے جیڑا نیلا پٹھا ہے جوی، اے بانے آں۔ اس تو علاوہ اے جوی جیڑی ہے اس وچ پو شامل کرنے آں۔ جی۔ اس تو علاوہ ونڈا بانے آں، سیلج آ۔ تے اے جیڑی کنک اے کتھوں دی دے؟ اے جہلم سوں اچھنی سپیشل۔ ہاں۔ تے کیا کوئی اس نا ریٹ ہونا؟ اس نا ریٹ تقریباً 300 روپیہ من آ۔ او کار چ دینا یا؟ گڈی اچھنی، اج گڈی آئی تقریباً 100 منا دی نے۔ ہاں۔ تے جیڑا تھلے ٹیا ہوئے گیا؟ اے سیلج آ۔ جی۔ اے مک ہونی تقریباً، تے اسی کچھ دیہاڑے واسطے بانے، اس نا سیلج بنانے۔ جی۔ اس نا کیا کوئی فائدہ ہونا؟ اے گائیاں واسطے ہونا، اس نا دودھ شودھ پورا ہونا، کیلشیم نی کمی وغیرہ دور ہونی۔ ہاں۔ اے کیڑیاں گائیاں واسطے ہونا؟ اے جیڑیاں آسٹریلیا گائیاں نے، فریزین گائیاں ہوئی گیاں، جرسی ہوئی گیاں، انہاں واسطے۔ اس دے علاوہ تساں بکریاں تے منجیاں کی بھی دے سکتے؟ منجیاں کی استعمال کری سکنے ہو، پر جتنا زیادہ رزلٹ گائیاں وچ اچھنا، اتنا ہور کسے نہیں اچھنا۔ ہاں۔ تے اس نی کیا کوئی قیمت ہونی؟ اے تقریباً 600 روپیہ من ہے۔ تے تساں نی ہور زندگی کیا مصروفیات کیا اس کاروبار؟ کاروبار سوں علاوہ سٹڈی کرنے ہاں۔ جی۔ جی۔ کس کلاس پڑھی رہے ہو؟ ایم اے اردو ہی ہے، تے نال ایم اے ایجوکیشن۔ ہاں۔ جی۔ اس تے کیا پروگرام ہے، کیا کرسو؟ انشاءاللہ پی ایس سی نے ٹیسٹ دینا۔ ہاں۔ تے اس منجیاں گائیاں سے علاوہ ہور کیا ڈیرے رکھے آپ دے؟ منجیاں گائیاں سے علاوہ بکریاں رکھیاں وا، کوئی مرغے رکھے ہوئے دو تین۔ ہاں۔ تو کتھے ہے بکریاں مرغے پھر؟ بکریاں بھی دسنے آں، مرغے بھی دسنے آں۔ اچھا، جلا ہن بھائی سہیل اساں بکریاں تے مرغے دسنے آں۔ مرغا دسنے آں، بھائی سہیل دسنے لے، بھائی سہیل دسو کہ اصیل ہے یا کیڑی نسل ہے؟ اے اصیل نسل آ سرکار۔ ہاں۔ تے اصل اصیل نی کیا پہچان ہونی؟ اصل اے انہاں نا مورا چنگا ہونا۔ جی۔ تے نوک جیڑی آ کنڈل ہونی، اکھ بریک ہونی۔ ہاں۔ تے لتاں نا جیڑا نال آ مضبوط ہونا۔ ہاں۔ اے کوئی پڑھانے بھی یا؟ نہ، نہ، بس سفید مرغا رکھیا شوق واسطے۔ ہاں۔ اس لیے ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نی حدیث سی کہ جیڑا سفید مرغا میں اسی دوست رکھنا ہے، تے جیڑا بندہ اسی دوست رکھسی اس نال محبت کرنا ہے۔ ہاں۔ تے اس نے بھی اچھنا جیڑے گھر ہی ہونا، کوئی جنات وغیرہ نہیں اچھنے، کوئی جادو ٹونا نہیں ہونا۔ تے خریدیا تے یا کرانے آ؟ اے خریدیا سا ایک بندے کولوں، گفٹ ہے سمجھو کہ نو۔ اے کیڑے بندے نے گفٹ دتا؟ اے ادھر شکرا کوٹلی نا اپنا بندہ ہے، اس دتا سا۔ ہاں۔ جی، جی۔ تے ہن کتنے آ گئے سو؟ اے ترے، اس نال ایک مرغی سی سفید۔ جی۔ او کوئی اندر بیٹھی ہوئی، اس نے چیک کرانے آں۔ جی۔ تے اس تو علاوہ دو ہوریاں مرغیاں۔ ہاں۔ تے ہن اساں جوڑو نا بکریاں دسو۔ بکریاں چیک کراں، چلو۔ بھائی سہیل، اساں کی اے گل دسو کہ ہن بکریاں جیڑیاں، اے کیڑی نسل دیاں؟ اے بیتل نسل دیاں۔ کیمرہ مار جی۔ او جیڑی ہے پیور بیتل نسل، اے پٹا پیا ہوا جی۔ جی۔ تے اے جیڑی ہے پنجابی وچ مکس ہے۔ ہاں۔ جی، جی۔ تے اے گھراں نی یا کوئی خریدیاں دے؟ او جیڑی ہے گھراں نی نسل ہی ہے، تقریباً اے خریدی سی۔ ہاں۔ جی، جی۔ تے کیا کوئی قیمتاں نی ہے لا سن؟ اے بکری ہے جیڑی، اس نے نال او دو بچے، جی۔ اے تقریباً لکھ روپیہ لئی رہیا، اساں کو نہیں دتی، لکھوں اپر وی جانے سے، پر شوق واسطے رکھی ہوئی۔ اس نے اے دو بچے نال شیرے رنگا تے ایک سوا جے۔ ٹھیک ہے۔ تے جیڑا بروٹا ہے اے؟ اے جیڑا بروٹا ہے، ایک ہور بکری نا۔ ہاں۔ اے بروٹی ہے نا، تے اے بروٹا ہے، ایک ہور بکری سی، او دئی چھوڑی اس نے۔ اچھا۔ جی، جی۔ تے جیڑی اے کالی جی نکی جی بروٹی ہے؟ اے وی ایک بکری ہے اس نے، اے جیڑی بکری ہے نا، جی۔ اے ہالے نہیں سوئی۔ جی۔ اس علاوہ او سوئی، اس نا بچہ اندر آ۔ ہاں۔ جی، جی۔ تے ٹھیک ہے۔ جی بھائی سہیل، اے گل دسو کہ آخر ساڑے تکنے بھیناں بھراں کیا پیغام دینا؟ اساں نے پیغام دینا چاہنے آں، اج کل نے بچے ہیں اور جیڑے بھیناں بھرا ہیں اساں نے، کہ پڑھنے نال نال اساں نی جیڑی اے ثقافت ہے، جی۔ مال بچھا وی رکھنا چاہینا۔ اس نال اے فائدہ ہے، گھراں نا دودھ ہوئی جانا، مکھن گھیو ہوئی جانا، صاف ستھری خوراک ہوئی جانی۔ جی۔ تے نال اپنا جیڑا ہے، سمجھو کاروبار وی ہوئی جانا پارٹ ٹائم، ہاں۔ سٹڈی نال وی ہوئی جانا۔ ٹھیک ہے۔ سارے بندے اس نال جوائن رہن، تے اگر اے ہر بندہ اپنا مال رکھی کنے، تے ساڑے ملکا اچ دودھا نی کمی جیڑی ہے، او وی دور ہوئی سکنی، گوشت نی کمی دور ہوئی سکنی، ملک کی معیشت بہتر ہوئی سکنی۔ جی، جی۔ ٹھیک ہے جی، بھائی سہیل نال گلاں کیتیاں، ہن جساں بھائی سہیل نے والد صاحب ہے، انہاں نال گل بات کرساں، تے اچھو جناب۔ جس وقت تک بھائی ہور ساڑے نال موجود ہے، انہاں نال گل بات کرنے آں، پہلے سلام دعا کرنے آں نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے، ٹھیک ہی ہونا؟ شکر اللہ نا جی، اپنی سناؤ، ٹھیک ٹھاک؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ یہ گل دسو کہ مائیے اچھنا تے کونی؟ مائیے اچھن تے لامت ہے جی۔ اے میں کی نونا تھا، شروع کرو۔ مائیے۔ ہن سرے بال کٹائے ہوئے نے، سرے بال کٹائے ہوئے نے، کہ تیرے پچھے بے قدراں، او تیرے پچھے بے قدراں وے برے حال بنائے ہوئے نے۔ لمے بال بلوچاں دے، لمے بال بلوچاں دے، او غلطیاں آپے کردے، او غلطیاں آپے کردے، او متھے لاندے او لوکاں دے۔ کوئی پنڈی ہووے چاہ پیتی، کوئی پنڈی ہووے چاہ پیتی۔ او گلاں ہن تیریاں سنی کے، او گلاں ہن تیریاں سنی کے، او زندگی اپنی تباہ کیتی۔ چاہ پیتی ہوسی کری کے، جی کی پیاس دیو۔ او چودھری ہور نہیں بولنے، او چودھری ہور نہیں بولنے، او پاویں بکر نیاز دیو۔ سائیں منیر بلوچ، انہاں نی فرمائش بھی گانا۔ اے پا کے نی آزمایا، اج کالا جوڑا پا ساڈی فرمائش تے، در پا کے ساون آ ساڈی فرمائش تے، اج کالا جوڑا پا ساڈی فرمائش تے، در پا کے ساون آ ساڈی فرمائش تے۔ ڈیرے نے مالک جناب چوہدری عبدالغنی صاحب ساڑے نال موجود ہے، تے اساں انہاں نال گل بات کرنے آں، تے پھر اساں جلنے آں، منجھیاں وی انہاں نے دسنے آں، گئیاں وی رکھیاں، او دسنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ اللہ نا شکر، راضی خوشی، ٹھیک ٹھاک۔ اچھا، مکی ایہہ گل دسو کہ جناب، اس ڈیرہ شروع کیتیاں کتنا ٹائم ہوئی گیا؟ ایہہ تقریباً چوتھا سال جانا۔ اللہ۔ جی۔ اس سے پہلے تساں کیا کرنے سی ہو؟ اس تو پہلے داند بانے سے ہاں۔ اللہ۔ ہاں، داند بائے، گئیاں شئیاں، دیسی ڈنگر رکھے۔ ٹھیک۔ تے ہن تقریباً چوتھا سال اساں فارمنگ کرنے ہاں۔ ٹھیک ہے۔ تے اس ڈیرے کی کیڑی کیڑی قسم نیاں منجھیاں رکھیاں ہوندیاں سی تساں؟ منجھیاں سرکار اس نے چ اے جیڑی بڑی منجھ تساں تکی ہے، نیلی راوی نی ہے۔ دسنے جاسو نال۔ باقی آ دسنے اساں نال، کوئی نہیں مسئلہ۔ اچھو جلنے نال اساں دسنے آں تے نال باقی گلاں باتاں ہونیاں رہسن۔ ٹھیک ہے جناب، ہن اساں دسنے جو کیڑی کیڑی ہے۔ اے منجھ جناب نیلی راوی نی۔ ٹھیک ہے۔ اے کتنے نی آندی تے؟ اے تقریباً 3.5 لکھ نی آندی ہے اساں۔ تے اس نے پیسے کتنے لگی گئے؟ لگی تے 4.5 لکھ گیا اساں کہ اساں دینے نہیں سیاں۔ اللہ۔ جی ہاں۔ تے دودھ شودھ کتنا آیا اس نے؟ دودھ اس لے ہن اس نے آ رہی تے ویسے 18-20 کلو دودھ دینی۔ ہاں۔ جی ہاں، اس لے وقت دی گبھنی، ہن اگے چوتھے مہینے سونا س۔ اچھا۔ جی ہاں۔ تے آندی کتھوں دے؟ اے پاروں آندی چویوں۔ چویوں آندی سی تے اے جیڑی نال آلی ہے، اے مکس سی۔ اے؟ جی ہاں۔ اے مکس سی۔ اے نیلی راوی تے کنڈی مکس سی۔ ٹھیک۔ تے اے وی گبھنی۔ اچھا۔ جی ہاں۔ تے جیڑی او پچھلی سائیڈ ہی دسیا جی ادھر۔ اے جیڑی پچھلی سائیڈ ہی، اے وی جناب اس تریجے نے آخر آخر سونی ہے۔ جی۔ اے وی گبھنی۔ جی۔ تے باقی تقریباً اے کیڑی نسل نی ہے؟ اے وی تقریباً مکس ہی۔ جی۔ نیلی راوی تے کنڈی بریڈ مکس ہی دوئے۔ ٹھیک۔ جی ہاں۔ تے اگے جیڑی نال اس نے؟ اس تو اگلی وی کنڈی ہے۔ ٹھیک ہے۔ اس تو اگلی جھوٹی جیڑی ہے، او وی نیلی راوی نی ہے۔ اچھا۔ جی۔ تے جیڑی اس سائیڈ ماریا کیمرہ؟ پچھلیاں ہیاں وی تقریباً مکس ہیاں۔ اے ساریاں مکس ہیاں؟ مکس ہیاں تقریباً ساریاں۔ پیور نیلی راوی نے کوئی نہیں ہے تقریباً۔ او بڑی منجی ہے، ایک دو ہور ہیاں نکیاں۔ ٹھیک۔ تے باقی اے مکس ہیاں تقریباً، نیلی راوی، کنڈی۔ ٹھیک۔ مکس ہیاں ساریاں۔ تے جیڑیاں گئیاں رکھیاں ہوندیاں، اے کیڑی نسل نیاں؟ گئیاں فریزین نی۔ جی۔ جرسی ہے۔ جی۔ تے کچھ کراس ہیاں۔ جی۔ فریزین جرسی۔ جی۔ تے کوئی آسٹریلیا کراس ہیاں۔ جی۔ مکس ہیاں تقریباً۔ کتنا دودھ ہوئی جانا سارا گئیاں نا بائی لے تے منجیاں نا؟ دودھ تقریباً اس لے ہے تقریباً 2.5 من۔ اللہ۔ جی ہاں۔ اے سارا فروخت کرنے ہو؟ سارا ہی تقریباً گھر تھوڑا بہت جیڑی ضرورت ہونی، 10-15 کلو رکھی نا، باقی فروخت کری نا۔ ہاں۔ اے تساں کس طرح ذہن چ آیا کہ اتنا بڑا تساں ڈیرا رکھی گھندا؟ اے شوق تو کیتا سارا کچھ۔ ہاں۔ اے شوقاں نا کم آ، میں فائدے شائدے نے مارے کوئی نہیں سا سوچا، فائدے نے مارے سوچنے ہونے، اس تو پہلے داند بانے رہے، ودھ بانے رہواں نا۔ جی، ٹھیک۔ تے ویسے شوق تو جیڑا نا کیتا سارا کچھ۔ ہاں۔ تے الحمدللہ بہتر آئے۔ اے اتنا بڑا ڈیرا اور تے ماڑے اندازے تک ہونی ہے، اس میں کیا خیال ہے، تھیا کوئی اتھے ڈیرا بڑا اتھے؟ بہرحال ماڑی سمجھ اچ کوئی نہیں ہونا۔ اگر ہویا وی ہے تے اسی اتھے ساڑے کول پنجابیاں نا یا پٹھاناں نا، ہاں۔ مگر ساڑے پراپر بندیاں نا کوئی نہیں ہونا، مشکل ہے۔ یہ جناب آسٹریلیا فریزین مکس گاں ہی۔ جی۔ تے ویسے اس نا لائری نا ریکارڈ ہے تقریباً 35-36 کلو۔ جی۔ اس لے سالے نی سوئی وی تقریباً 15-16 کلو دودھ دینی پی۔ اچھا۔ جی ہاں۔ تے جیڑی نال بچی اس نی ہے؟ نہ، اے بچی دوئی گائیں نی ہے، اے جرسی نسل وچ ہی۔ جی۔ نال آلی بچی او وی ہور گائیں نی ہے، او فریزین نسل وچ ہے۔ ٹھیک۔ جی۔ تے انہاں سارے چنگی نسل نی کیڑی گاں ہونی؟ گاں فریزین سب تو اچھی نسل ہے۔ جی۔ تے آسٹریلیا وی اچھی ہے، جرسی وی اچھی ہے، مگر سب تو اچھی فریزین۔ یہ وی جناب آسٹریلیا فریزین مکس ہی۔ جی۔ یہ رٹے لیاں چوں شہین ہوراں منگائیاں سی، انگلینڈ تو گئیاں، انہاں چوں نسل ہے۔ جی۔ مگر بہت اچھی نسل ہے یہ وی۔ اے تساں پیسے نی خریدی ہے؟ جی ہاں۔ لبھا دے۔ نہ، نہ، میں پیسے نی خریدی ہے۔ اچھا۔ مگر مارچا شرچا کیتا سا، کوئی کٹی دتی، کوئی پیسے دتے۔ جی۔ تقریباً میکی اے لکھا کھنڈا ہی پینی۔ ہاں۔ تے ہن تے ماڑے کول تیار ہی، ہن تے 4 لکھ وی کوئی نہیں دینا۔ ہاں۔ جی ہاں، اچھی نسل ہے۔ ٹھیک ہے۔ تے سنار ہے؟ نہ، نہ، سوئی ہے، بچھی ہے اس نال۔ یہ گل دسو کہ آخر ساڑے تکنے آلے بھیناں بھراواں کیا پیغام دے رہے ہو؟ انہاں کی یہ بیان دینا ہے کہ انہاں کی شوق کرنا چاہیے نا۔ جی۔ بہت اچھا شوق آ۔ جی۔ اج اگر ایک بندہ مثلاً دو منجی، دو گائیں کنی تے فارمنگ کرنا، جی۔ 10، 20 سال تو بعد اس نے کول تقریباً کم از کم 20 منجاں ہوسن، 20 گاواں ہوسن۔ جی، جی۔ 5 لکھ تقریباً منجی گائیں نا ریٹ ہوسی۔ جی، جی۔ تے 20 مجھاں جیڑیاں تقریباً کروڑ روپے دیاں بنی جاسن، 20 گاواں وی کروڑ روپے دیاں بنسن۔ صحیح گل ہے۔ تے ویلے ہتھاں پر ہتھ رکھنے کولوں اگر ایہہ کم کرن تے بہت اچھا نے۔ ہاں۔ مگر کرنے نہیں، کیا دسی سکنے انہاں دے بارے چ۔ ہاں۔ انگلینڈ تو پیسے آئی جانے نے۔ جی۔ تے ٹھیک ہے، بازار پھرنے ٹرنے، موجاں کرنے۔ ہاں۔ ہاں۔ تے کنک شنک جیڑی؟ کنک جناب، اساں اسی نہ کالی کھاد بائی، نہ چٹی کھاد بائی ہے۔ تے تقریباً 26 ٹرالیاں ایہہ کھاد سی ساڑے ڈنگراں نی، جی۔ جیڑی اساں اسی بائی ہے۔ ہاں۔ تے بہت اچھی کنک ہے، اس نے جوڑ نی کنک اتھے نہیں ہون لگی، بہت مشکل ہے۔ جی، اساں ہن آئی گئے بھائی سہیل نے گھر، تے جیڑے داند تساں تکنے ہوسو، تے بھائی سہیل پچھنے آں کہ جناب، اے کتنا ٹائم ہو گیا رکھیا ہوا، تے کیا کوئی خوراک ہی نے، تے کتنا دوائی نے۔ جی بھائی سہیل، دسو کہ جناب، کتنا ٹائم ہو گیا اساں داند رکھیا ہوا؟ سرکار، داند 2012 سوں شروع کیتے سے اساں۔ ہاں۔ تقریباً 9، 10 سال ہونے پے۔ تے کتنے داند رکھے تھے سٹارٹنگ ہی؟ ویسے سٹارٹنگ ہی دو داند آندے سے۔ اللہ۔ تے اس وقت کتنے آ داند؟ ایلے چار داند ہے۔ اللہ۔ تے کیا کوئی خوراک ہی انہاں نی؟ خوراک ہی نہیں، آٹا بنیا، جی۔ اس تو علاوہ دودھ تے گھیو۔ ہاں۔ تے کتنے نمبر اساں دانداں چاہے جائیاں؟ وقتی جیڑے پہلے داند اساں رکھی رکھیا، ایک ہل چل ہونا سا، بڑا مشہور داند، یا اس تو بعد ایک طوفان ہونا سا۔ جی۔ اس تو علاوہ ایک بڑا داند ہونا سا ڈبہ، اس بھی نمبر تقریباً 12، 15 ہر داندا نمبر بنائے۔ اس تو بعد موٹر سائیکل بھی آندے وے، فریج بھی، اور ٹی وی وغیرہ بھی سارے۔ ہاں۔ تے ماشاءاللہ، اس داندا ناں کیا جیڑا ہے؟ اس داندا ناں آ گولو۔ ہاں۔ یا اے راجہ نزاکت ہورے کٹھار والے، انہاں داند بیچیا سا تقریباً پچھلے سال 12 لکھاں نا، چلو لین دتا اس نے گولو داند، اس داندا نا بچہ آیا۔ اچھا۔ تے کس دا دوایا دے؟ اے اساں سید کسراں دبایا، پار جبر دبایا، اس تو علاوہ دو ترے کھریاں کیتیاں۔ ہاں۔ کوئی نمبر شمبر آیا کوئی؟ اے ایک دفعہ گیڈا ہی گیا، اس تو علاوہ جیڑا بھی اس نال داند دوڑنا نٹی جانا، داند اسی چلنا ہی کونی۔ ہاں۔ ہن انشاءاللہ 16 تاریخ دباساں اسی۔ ہاں، تے جیڑا پچھے داند اس نا ناں کیا؟ اے اس نا ناں آ چٹا کبوتر۔ ہاں۔ تے اس کی وقتی اساں ہن دوندی کرنا پیا کچی، ایک دفعہ چیک کیتا سا اتھا پرے نی۔ جی۔ تے اس تو بعد کونی، کرونا آئی گیا۔ ہاں۔ تے جیڑا او پچھے داند آ جی؟ اس نا ناں آ جناب اسماعیلیا۔ ہاں۔ تے او وی ٹھیک دوڑنا، دو چار دفعہ چیک کری رہے ہیں، نمبر شمبر کونی، تے ویسے کرونا نی وجہ سے ریسٹ رہی پچھلے سال نی۔ ہاں۔ جی، جی۔ تے اس تو بعد چوتھا داند کتھے آ سونا؟ چوتھا داند اندر آ۔ ہاں۔ اس نے کشمیر بڑا داند آ، او داند وی چنگا دوڑنا، ترے چار کھریاں چنگیاں کیتیاں۔ ہاں۔ کوئی نمبر شمبر انہاں چوں کسا گھندا کونی؟ نہ، انہاں چوں نمبر کونی کسا نا۔ ہاں۔ اس ویلے گل دسو کہ ٹورے نا کیا کوئی سسٹم ہے انہاں نا؟ ٹورے سرکار ادھر نے باڑیاں ہی ٹورنے آ، جگہ ادھر پر میرے کھنے آ، تقریباً 20، 25 میٹر ٹورا دینے نہیں۔ ہاں۔ کتنے بندے ہونے ہو؟ بندے ویسے ترے آں نا، میں آں تے نکا بھیا چاچا۔ ہاں۔ ترے ہی نفریاں۔ تے لادے لادے کھنے ہو یا کٹھیاں گھنی جانے ترے؟ نہ، نہ، لادے لادے، پورا کٹھیاں گھنی جانے آں، پورا لادے لادے گھنی جانے آں۔ ہاں۔ تے انہاں دے دبانے دا کوئی ہالی شالی ہوسی نا؟ ہاں، ہالی وی تھیا، مختلف ہالی ہے، زیادہ تر اساں جلے ہی بالے آں۔ ہاں۔ تے اس علاوہ وی باقی ہالی بالے نے۔ او ہالیاں نا کیا کوئی ریٹ ہونا؟ ہالیاں نا دانداں نے نمبراں پر آ، اگر نمبر بنی جائے، چنگا نمبر آئی جائے، پھر 10، 15 ہزار، 20 ہزار، اگر موٹر سائیکل آئی جائے، 40، 50 ہزار وی ہونا۔ ہاں۔ تے ایویں ہی ہے، 2000، 4000، 5000 دے دسو کہ اگر انعام اچھنا ہے کوئی موٹر سائیکل، گڈی ہے، باقی کوئی انعام ہے، تو اس نا کیا کوئی کرنے ہو، کس طرح جوڑا ہے؟ اے ہے کہ جس بندے جوڑ منگیا ہونا نا، اوہ گھننا تے اس نا خرچہ او کرنا۔ اگر تساں نا ٹریکٹر وی آئی جائے، کار آئی جائے، مثلاً بڑے تماشے، پہلی تاریخ تماشا ہویا اتھے نرالی، سو سنتا ہوسی، ٹریکٹر انعام سا، چلو نے کھڑا، انہاں نے ذاتی جوڑ سا۔ ویسے وی اگر دو داند ہون نا، تے جس جوڑ منگیا ہونا نا، ہالیا باگیا نا خرچہ اوہ کرنا، پھر ٹریکٹر اچھنا تے ہالی وی 2، 4 لکھ گھننا، ہور خرچہ برچہ وی گھننا۔ ہاں۔ جی، جی۔ پھر کوئی اتھا کوئی جیڑا ایہہ میلہ ہویا جس نے وچ چنگا بڑا انعام ہویا؟ اے تریے نی پہلی ہویا اتھے نرالی جبر، ٹریکٹر انعام سا فیٹ۔ تو کس کھڑیا انعام؟ او چوہدری شفیق، چوہدری ایاز چلو لے، انہاں کھڑیا، ذاتی جوڑ سا انہاں نا اپنا۔ ہاں۔ جی۔ کیونکہ تماشے شماشے کرونے بند رہے تے کیا اثر پیا؟ سرکار، کرونے نی وجہ سے تقریباً زیادہ ہی اثر پیا، کیاں کہ پچھلے سال سو تماشے بند ہے، اس مارے جیڑے شکاری ہے، بہوں گھٹ دبانے۔ اس واری جیڑا تماشا ہویا سا پار 6 تاریخ جبر، اتھوں دنگلی چوں گڈیاں موڑی بھیجیاں نے۔ تے تساں وی گئے سی کونی؟ اساں بیڑا کھڑیا سا ایک، جی۔ تے موڑی بھیجیا نے اتھوں۔ ہاں۔ جی۔ تے کچھ بندے جانے تکے جی؟ جیڑے جانے نا، ظاہری گل اے، چاہ پانی دئی جانے تھی۔ ہاں۔ تے یا اس تو علاوہ او دوئے راہ پھری تے جانے تھی کوٹھے لے راہ۔ ہاں۔ تے ہن اگے نیکسٹ کیڑے کیڑے داند بائی رہے ہو؟ نیکسٹ اے داند باساں 16 تاریخ۔ جی۔ جنمیلو تماشا آ۔ ہاں۔ ایک اس تو علاوہ او جیڑا بیڑا ہے اسماعیلیا، او دباساں۔ ہاں۔ جی۔ او کتھا دبائی رہے ہو؟ او وی اتھے جنمیلو 16 تاریخ دوئے کھڑساں۔ ہاں۔ تے کوئی جوڑ شوڑ کیتے؟ ہاں، جوڑ پارا نے داند انہاں نال کیتے ہوئے۔ ہاں۔ اے جوڑ تساں کیتے یا انہاں کیتے؟ اے اساں کیتے۔ ہاں۔ تے ویسے او وی کرنے ہوسن نا؟ او وی جیڑا رابطہ کری گھنا، اک نا انہاں رابطہ کیتا سا، اک نا اساں آپوں رابطہ کری تے جوڑ کیتا سا۔ ہاں۔ تے اس نا کیا کوئی سسٹم ہونا، جیڑا جوڑ او کرنے یا تساں کرنے؟ مثلاً جوڑا نے ہونا، جوڑا اساں منگیا ہونا، پھر حالیہ بھائیاں نا خرچہ اساں نا ہونا، انعام اساں رکھنے آں۔ اگر انہاں منگیا ہوا، حالیہ بھائیاں نا خرچہ انہاں نا، تے انعام او رکھنے۔ چھڈ پردیساں نوں، چنگے اپنے وے دیس ہوندے۔ چھڈ پردیساں نوں، چنگے اپنے وے دیس ہوندے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او رب سچے لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ اسی شوق توں سجناں وچھڑے نہیں، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی ہاں پردیسی لوک وے، اسی ہاں پردیسی لوک وے، اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ امید کرساں ساڑی اج آلی ویڈیو پسند آسی۔ تے ساڑے چینل پر جیڑے نویں بھیناں بھرا، انہاں گزارش کرنا کہ ساڑے چینل سبسکرائب کرو، شیئر کرو، لائک کرو، بیل آئیکن نے بٹن دبو تاکہ اگلی ویڈیو نوٹیفکیشن تساں لبھی جائے۔ ساڑا فیس بک پیج ہے اپنا پیارا 18/9 نال، اتھے اگر تساں کوئی رائے مشورہ دینا چاہنے، سجیشن دینا چاہنے ہو، اتھے جیسے میسج کری دسی اوڑسو یا کمنٹ ہی۔ ساڑا واٹس ایپ نا نمبر تساں سکرین پر شو ہونا سی، اساں واٹس ایپ میسج کری دسی اوڑسو۔ ہن انشاءاللہ اگلی ویڈیو ملاقات ہوسی۔ امید ہے کیمرہ مین بھائی تے پوری امت مسلمہ دعائیں یاد رکھسو تے اللہ سوہنے نے۔